ئەسسالامۇئەلەيكۇم. بۈگۈنمۇ شۇنداق بىر قۇتلۇق بىر كۈندە، ئەركىنكامنىڭ كىتابىنى مۇشۇ پائالىيەتكە ئۈلگە ئېتىپ نەشر قىلىنىشىغا بىز بۇ تەدبىر شىركىتى، تەدبىر نەشرىياتى دەپ بىر نېمە ئاچقانتۇق. بىز ۋەسىلە بولدۇق. بۇنىڭدىن مەن ئۆزۈمنى ناھايىتى شەرەپلىك ھېس قىلىمەن. ئەركىنكام، ئۆزۈڭلار بىلىسىلەر، ئىنتېرنېت دۇنياسىدا بىلىمخۇمار دېگەن نام بىلەن ۋەتىنىمىزدىكى مۇنبەرلەردە يېزىۋاتىدۇ، ئۈزلۈكسىز ھەر كۈنى، ھەر ھەپتىدە بىر ماقالە چىقىرىدۇ، ئۆزىگە ۋەزىپە قىلىدۇ، پەيشەنبە كۈنلۈكلىرى ماقالىنى ئوقۇپ، جۈمە كۈنى ئوقۇيدىغانغا. شۇ نەچچە يىلنىڭ يانقىسى يازغان ماقالىلىرىنىڭ توپلاملىرىدا كىشىلىك تەرەققىياتقا مۇناسىۋەتلىك ئۈچ كىتاب تەييارلىغان. بۇ كىتابنى چىقارساق دېگەندە، شۇنىڭ بىلەن بىز، شۇ يېڭى قۇرۇلغان بىر شىركەت، تەدبىر شىركىتى. شۇنىڭ بىلەن بىز بۇ ۋەزىپىنى ئۈستىمىزگە ئالدۇق. كىتاب، 1000 دانە كىتاب باستۇق. ئەركىنكام بۇ كىتابنى ئۆزى پۇل چىقىرىپ، باستۇرۇپ، ھەتتا بىزگىمۇ بىراز پايدا بېرىپ قىلدى. لېكىن بۇ پايدىنىڭكى، بۇ كىتابنىڭكى كىرىملىرىنى ئۇيغۇر ئاكادېمىيەسىگە، ئۆزىگە كەلگەن پايدىلارنى ئۇيغۇر ئاكادېمىيەسىگە تەقدىم قىلماقچى. شۇڭا ھەم پۇلنىمۇ ئۆزى چىقاردى بېسىش ئۈچۈن. ئادەتتە بىر يازغۇچى كىتاب يازسا، كىتابنى ساتىدۇ، شۇنداقمۇ يا؟ ئۆزى پۇلنى يەنە بېرىپ، ما كىتابنى بېسىڭ دېمەيدۇ. شۇڭا ئەمدى بىز بۇ جەھەتتە ئەركىنكامنىڭكى تۆھپىلىرىگە، سالغان مەبلەغلىرىگە بەرىكەت تېپىشىغا، مۇشۇ كىتابتىن كىرگەن پايدىلار خۇددى قار توپىغا ئوخشاش تېخىمۇ چوڭىياپ، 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 يوغان بولاپ، ئىنشائاللا ئۇيغۇر ئاكادېمىيەسىنى، ئۇيغۇر ئاكادېمىيەسى ۋەقپى ھالىتىگە كەلتۈرۈشىگە شۇنداق تىلەكداشلىق بىلدۈرىمىز. ھەممىڭلارگە رەھمەت. بۇ كىتابنى ئۆزۈڭلارلا سېتىۋالماي، باشقا بالىلارغا بىرەر تالدىن سېتىۋالساڭلار دېگەن ئۈمىدتىمىز. بۇنداق قىلساڭلار سىلەر ھەم دۇئا، ھەم ئىقتىساد، ھەم باشقا جەھەتلەردە قوللىغان بولىسىلەر. رەھمەت سىلەرگە. ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. ۋاقىت قىس، گەپنى مەن قىسقا ۋە ئۆز قىلىمەن. ئۇيغۇر ئاكادېمىيەسى 2009-يىلى 9-سېنتەبىردە قۇرۇلغان ئىدى ئىستانبۇلدا. ۋە باشقا ئامېرىكا، باشقا دۆلەتتىكى ئۇيغۇر پەن تەتقىقاتچى، مۇتەخەسسىس ۋە ئالىملىرىمىزنىڭكى بىزنى قوللاپ-قۇۋۋەتلىشىمىزدە قۇرۇلغان. تۇنجى بىزنىڭكى پەخرىي رەئىسىمىز دوكتور ئەركىن سىدىق ئاكىمىز. 2009-يىلدىن 2013-يىلغىچە 4 يىل بىزنىڭ ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ پەخرىي رەئىسى بولاپ، ئاكادېمىيەنىڭ جانلىنىشىدا بۈيۈك رول ئوينىغان. بۇنىڭغا ئالاھىدە رەھمىتىمىزنى ئېيتىمىز. ئۇيغۇر ئاكادېمىيەسىدە تەشكىلىي ئىشلارنى تېخىمۇ سىستېمىلىق ۋە تەرتىپلىك قىلىش ئۈچۈن، ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى تەۋسىيىسى بويىچە ھەر 2 يىلدا بىر قېتىم پەخرىي رەئىسنىڭكى ئالمىشىدىغان ۋە تېخىمۇ ئىشلارنىڭ ياخشى يۈرۈشى ئۈچۈن ئاشۇنداق بىر بەلگىلىمە ئوتتۇرىغا قويغانتۇق. 2013-يىلى 9-ئايدا دوكتور شۆھرەت مۇتەللىپ ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ پەخرىي رەئىسلىك ۋەزىپىسىنى ئۆز ئۈستىگە ئالغان. 2 يىللىق مۇددىتى توشۇپ، بۇ يىل 9-ئايدا ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى پەخرىي رەئىسلىك ۋەزىپىسىدىن ئىستېپا بەرگەنلىكىنى ئۆزى دېگەن بولغاچقا، بىز مەسلىھەت ۋە ئۆزئارا قارار قىلىپ، دوكتور ئىرشات ئابباسنى كېيىنكى نۆۋەتلىك، ئەڭ ھازىرقى ئۈچىنچى نۆۋەتلىك پەخرىي رەئىسلىككە تەكلىپ قىلغان ئىدۇق. جەريان مۇشۇ شەكىلدە بولدى. بايام دوكتور شۆھرەت مۇتەللىپ بۈگۈن كېلەلمىگەن بولغاچقا، ئۇنىڭ نامىغا دوكتور ئەركىن سىدىق ئاكادېمىيەنىڭكى پەخرىي رەئىسلىك بايرىقىنى، ۋەزىپىسىنى شۆھرەت مۇتەللىپ نېمىگە، ئىرشات ئابباس ئاكىمىزغا ئۆتكۈزۈپ بەرگەن بولدى. بۇ بىر سىمۋول، بۇ بىر مەسئۇلىيەت تۇيغۇسى. گەرچە كىچىك ۋە ئىقتىسادىي ۋە باشقا ئەمەلىي كۈچى كۈچلۈك بولمىغان، بەك كۈچلۈك بولمىغان بىر جەمئىيەت بولسىمۇ، ئەمما مەنىۋى كۈچى ۋەتەن ئىچى سىرتىدا ھەقىقەتەن مۆلچەرلەپ بولغۇسىز دەرىجىدە ئۇ قەدەر كىچىك ئەمەس. ھازىر مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى نۆۋەتتىكى ئۈچىنچى نۆۋەتلىك پەخرىي رەئىسى دوكتور رىشات ئابباسنى سۆزگە تەكلىپ قىلىمەن. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئەزىز مېھمانلار. مەن ناھايىتى پەخىرلىك بىلەن قوبۇل قىلىمەن. بايا دەپ ئۆتكەندەك، ئۇيغۇر ئاكادېمىيىسى شامىدىكى كىچىك ئوتتەك، شۇنىڭغا ئوخشاش ھەم كۆچەت. بۇ كۆچەتنى يوغان بىر دەرەخ بولۇش ئۈچۈن بۇنىڭغا سۇ قۇيۇشىمىز كېرەك، ئوغۇت بېرىشىمىز كېرەك. شۇنى خۇدايىم بۇيرۇسا، مەن شۇ داۋاملىق قوللاپ-قۇۋۋەتلەپ، ھەم ھەممىڭلارنىڭكى، بارلىق ئوقۇغۇچىلار ۋە زىيالىيلارنىڭكى، ھەممەيلەننىڭكى قوللاپ-قۇۋۋەتلەپ بېرىشىگە ئۈمىد قىلىمەن. ئەمدى بىزنىڭكى پېشقەدەم ئەركىن ئاكىمىزنى بىر ئىككى ئېغىز سۆزگە تەكلىپ قىلىمەن. مەرھەمەت، ئەركىن. مۇھتەرەم يۇرتداشلار، ئىچىڭلاردا ئەڭ قېرى مەن، باياتىن نېمەت ئەپەندى دەپ ئۆتتى. 92-يىلى كۆرگەن چاغدا بەك ياشتىڭىز دېدى. قېرىپ كېتىپتۇ دەۋاتاملا دېدىم. بىراز كۈلۈشكەن بولدۇق. مەن بىرىنچى قېتىم قاتنىشىۋاتىمەن ۋە بۇ ئىلىم ئادەملىرى بىلەن بىللە بولۇش ۋە بۇ ئاكادېمىيەنىڭ يىغىنىغا قاتنىشىش مەن ئۈچۈن چوڭ بىر شەرەپ بولدى. بىزنىڭ ئاكادېمىيەنىڭ رەئىسى، بىزنىڭ ئابلىمىت قاراخان ئەپەندىمگە چىن يۈرەكتىن رەھمەت ئېيتىمەن. ھەر بىرىڭلارغا تېخىمۇ چوڭ مۇۋەپپەقىيەتلەر تىلەيمەن. ئىنشائاللا، مۇشۇ ئاكادېمىيەنىڭ پائالىيەتلىرىنى كېڭەيتىپ، خەلقئارا بىر تەشكىلات ھالىغا كەلتۈرۈشۈڭلارنى كۈتىمەن. بۇ خۇسۇستىمۇ بىزنىڭ ئۇ تەرەپلەردە ھەر بىرىڭلارغا، ئۇ يەردە ئەركىن سىدىق ئىنىمىز بار. بۈگۈن ناسادا بىرىنچى مۇسۇلمان ئۇيغۇر تۈرك بولۇپ ئۇ يەردە ئىشلىشى ھەممىمىزنىڭ چوڭ بىر ئىپتىخارى. بىزنىڭ مانا رەشاد ئابباس ئىنىمىزنى ئۇزۇن يىللاردىن بېرى تونۇيمەن. ئۇلارنىڭمۇ غەيرىتى، بىزمۇ كۈچ چىقىرايلى، خەلقئارالىق بىر ئىلمىي تەشكىلات ھالىغا كەلتۈرسەڭلار، تېخىمۇ پايدىلىق بولىدۇ دەپ ئويلايمەن. ئاندىن بىزنىڭ ئەڭ چوڭ دەردىمىز جاھالەتتىن پەيدا بولدى. بۈگۈن نېمىنى ئوقۇساق، نەگە قارىساق، سۆزچىلىرىمىز باياتىن جاھالەتتىن گەپ قىلىپ ئۆتتى، نادانلىقتىن گەپ قىلىپ ئۆتتى. بىزنىڭ مۇتلەق رەۋىشتە مانا شۇ نادانلىقتىن قۇتۇلىدىغان يولنى ئىزدىشىمىز كېرەك. مەن ياش ۋاقىتلاردا يۈسۈپ خاس ھاجىپنىڭ قۇتادغۇ بىلىكتە بىر كۇپلېتىنى ئوقۇپ، يامان تەسىر قىلغان ئىدىم. بىلىك بىل، كىشى بول، بېدىتكىل ئۆزۈڭ، يا يىلقى ئاتالغىن كىشىدىن يىراق دەيدۇ. بىلىم ئال، ئۆزۈڭنى يۈكسەلت. بۇنى قىلمىساڭ، ھايۋان ئىسمىنى ئېلىپ، ئىنسانلاردىن ئۇزاقلاش دەيدۇ. بۇنىڭ ئۈچۈن بىزنىڭ مانا ھەر بىرلىرىنىڭ، بىزنىڭ ياشلىرىمىزنى تەربىيەلەپ، تېخىمۇ يۈكسەك پەللىلەرگە كۆتۈرۈش ئۈچۈن كۈچ چىقىرىدىغانلىقىڭلارغا چىن يۈرەكتىن ئىشىنىمەن. كۆپ رەھمەت، تېخىمۇ كۆپ مۇۋەپپەقىيەت، ئاللا رازى بولسۇن دەيمەن.